درود درہبات شرپند چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ رند و جاگہ نشتے وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت۔ شرپنداں مرچی پدا منی دیما انت کتاب پرشتگیں بانزل، خلیل جبران ءِ کتاب انت کہ ایشی رجانک کتا غلام فاروق بلوچ ءَ۔ ایشی یک بارے من پیسرا شمے دیما ونتگ ات کہ کتاب ءِ بابت ءَ نبشتانکے ات و خلیل جبران ءِ زند و آئی ازم ءِ باروا۔ نوں ما دیمترا رویں، اے دومی بارے، سری تران۔ من وہدے 18 سال ءِ سندا رستاں تہ مہر ءِ ساہریں شہماں منی چم رژنا کتنت و منی ارواہ ءَ را گوں وتی انگریں لنککاں دست جت۔ سلمہ کرامی ہما اولی جنین ات کہ آئی ءَ چہ وتی بے مٹ و بے مثالیں زیبائی ءَ منی وپتگیں ارواہ ءَ را آگاہ کت و من ءَ را وشدلی و شاتکامی ءِ باگ ءَ سر کت کہ اودا روچ چو وابانی پیما گوزنت و شپ چو سور ءِ اولی شپ ءِ وڑا تانسر بنت۔ سلمہ کرامی ہما اولی جنین آدم ات کہ آئی ءَ وتی وشرنگی ءِ وسیلہ ءَ من ءَ را حسن و لقاء ءِ پجارگ و آئی ءِ دیما وتی سر ءِ جہل کنگ ءِ سوج دات۔ اے ہما جنین ات کہ مہر و دوستی ءِ چیریں اسراری منی دیما ظاہر و پدر کتنت و منی دیما اصیل و ساکمیں زندمان ءِ زیملی ہلان کت۔ ہر ورنائیں مردیں آدم وتی اولی مہر ءَ ہر وہد ءَ گیر کاریت و ہما ساہت و دمان ہم گیر کاریت کہ آئی ءَ اے وشتامیں مارشت ءَ گور جتگ ات۔ ہمے یات آئی ءِ جہل بنیں مارشتاناں مزنیں حدے ءَ اردل و پردل کنت۔ وتی اندر ءِ بے حسابیں تہلی و ترندیاں ابید ہم آئی ءِ زندمان ءِ تہا دلوشیں جاورانی مانزمان بیت۔ ہر ورناہیں مردینے ءِ زندمان ءَ یک سلمہے الم ءَ کئیت کہ آ زندمان ءِ بہارگاہ ءَ اناگت ءَ آئی ءِ دیما کپیت و آئی ءِ ایوکی و تہنائی ءَ گوں وش و دلتبیں مارشتاں دلساچ کنت و آئی ءِ ہورک و ہالیگیں شپاں گوں وشتواریں زیملاں ڈولدار کنت۔ من گوں جز و کتاباں دزگٹ اتاں و لوٹ ات کہ قدرت ءِ کار و کردانی بابت ءَ سرپدی بزوراں و پاکیں کتاباں داتگیں سوج و سرانی ماناہاں سرپد بباں کہ اناگت ءَ سلمہ ءِ لنٹانی وسیلہ ءَ مہر ءِ ہلوت منی گوشاں کپت و دل ءِ تہا پترت۔ ساری ءَ منی زندمان ہورک و ہالیگ ات، انچو کہ ماں بہشت ءَ مہتر آدم ایوک و تہنائیں زندمانے گوازینگ ءَ ات کہ اناگت ءَ من سلمہ ءَ را دیت کہ چو ہما رژن ءِ توکدار ءِ پیما ات کہ چرائی ءَ رژن ءِ شہم درتک انت و پورہیں ہند و جاہاں شنگ بوت انت۔ آئی ءَ چو بی بی ہوا ءِ وڑا منی دل چہ وشتامیں و دل ساچیں مارشتاں پر کت و منی دیما زندمان ءِ چیریں گپ و اسراراناں ظاہر و پدر کت۔ بی بی ہوا ءَ مہتر آدم چہ باگیں بہشت ءَ در کنائینت، بلے منی ہوا بزاں سلمہ ءَ منارا چہ وتی پر مہریں تب و شیرکنیں مارشتاں اصلیں مہر و جوان کردی ءِ بہشت ءَ رسینت۔ بلے ہما بدنصیبی کہ گوں اولی مردیں آدم ءَ دامن گیر ات، ہما گوں من ہم پلچت۔ انچو کہ ہما آس ترنزیں لوٹ و واہشتاں مہتر آدم چہ بہشت ءَ در کت، ہمے وڑا من ہم ہمے آس ترنزیں و شہم دیوکیں آس و بیم ءِ وڑالی بوتاں و چہ وتی مہر ءِ بہشت ءَ در کنگ بوتاں، بید چہ گناہ و ردیں کردے ءِ کنگ ءَ۔ چیا کہ نہ من پاکیں ہدا ءِ ناپرمانی کتگ ات و نہ بندشیں درچک ءِ بر چشتگ ات۔ مروچی کہ اے ہبر ءَ بازیں سال گوستگ، منی گورا وشیں واب ءِ بابت ءَ بید چہ زرد سوچ و پردردیں ہیال و مارشتاں دگہ ہچ پشت نہ کپتگ۔ ہمے مارشت ظاہر نہ بوؤکیں بانزلانی وڑا منی چپ و چاگرد ءَ ہر وہد ءَ پرپرکی جننت۔ منی دل ءِ جہلانکیانی تہا غم و اندوہانی تچوکیں شیپ ءِ پیما شتور گرنت و چہ منی چماں ارس ءِ ہور بنت و رچنت و منی مہریگ و دل ءِ بند سلمہ چرے دنیا شتگ و منی گورا پرائی ءِ یاتگیری ءِ واستا بید چہ منی پرشتگیں دل و آئی ءِ ادیرہ ءَ کہ پہ بے تواری سنوور ءِ درچکانی ساہگ ءَ ایر انت، دگہ ہچ نیست۔ آئی ءِ ادیرہ و منی پرشتگیں دل، بس ہمے دوئیں چیز سلمہ ءِ مہر ءِ نشانی انت کہ تنیگا پشت کپتگ انت۔ آئی ءِ ادیرہ ءِ سرا مانشانتگیں چپاموری خدا ءِ ہما چیریں اسراراں ظاہر کت نہ کنت کہ آ کپن ءِ تہا پتاتگیں جون ءَ گوں ہمگرنچ انت و ہمے برزیں درچک کہ اشانی ہنڈال مردگ ءِ ہڈاں چہ آپ ورنت، آہانی شاہ و جملانی شک شک قبر ءِ چیریں راز و اسراراں پدر کت نہ کننت۔ بلے منی دل ءِ سوزمانیں چیہال زندگیں مردمانی دیما ہما کسہ و داستاناں پدر کت کن انت کہ آ مہر، لکھا و مرک ءِ ہمگرنچی ءَ گوں نبشتہ کنگ بوتگ انت۔ او منی ورنائی ءِ سنگتاں کہ شما بیروت ءِ شہر ءَ پہ تر و گرد آتکگ ئے، وہدے شما صنوبر ءِ درچکانی تہا اندیمیں قبرستان ءِ نزیک ءَ چہ گوز ئے، تہ دمانے ءَ قبرستان ءِ توک ءَ برو ات۔ بلے گوں انچیں سبکیں گاماں کہ شمئے پادانی توار اود ءِ وپتگیں مردمانی واب و ایمنی ءَ ہراب مہ کنت۔ و وہدے شما سلمہ ءِ ادیرہ ءِ نزیک ءَ رس ئے، تہ پہ عاجزی بوشت ئے و ہما پاکیں ہاک و زمین ءَ سلام بدیت کہ آئی ءِ تہا سلمہ ءِ جون کل انت۔ پدا گوں ترندیں ہاہ و پریاتے ءَ منی نام ءَ بگرت و وتی دل ءِ تہا اے ہبراں بگوشیت۔ اے ہما جاہ و ہاک انت کہ ادا چہ ہپت دریاں ہما دیم نندوکیں مہر ءِ بندیگ، جبران ءِ مہر ءِ ناسرجمیں امیت و واہگ کل انت۔ ہئو، اے ہما جاہ انت کہ آئی ءَ وتی زندمان ءِ وشیں واہگ و دلجمیں امیت ہاکانی تہا کنڈ کت انت۔ وتی گمجتیں چمانی ارس ہوشینت انت، وتی کندگ و بچکندگ ببا دات انت۔ ادیرہ ءِ کش ءَ رستگیں درچکانی ہوری ءَ جبران ءِ گم ءِ درچک ہم رستگ و مزن بوتگ و ہمو شپ ہمے قبر ءِ برزا آئی ءِ ارواہ پر چکریت و سلمہ ءِ یات ءَ تلوسیت و پریات کنت۔ ہما سلمہ کہ زیکیں روچ ءَ زندمان ءِ لنٹانی سرا یک دلساچیں نازینکے ات، مرچی زمین ءِ دلبند ءَ چیر گپتگیں یک راز و اسرارے۔ او منی ورنائی ءِ سنگت و دوزواہاں، من شمارا شمئے ہما دلدوستیں کاڑ و مہریگانی سوگند ءَ دیاں کہ وہدے چہ سلمہ ءِ قبر ءَ نزیک ءَ گوزیت تہ منی مہریگ ءِ وہد جتیں قبر ءِ سرا پلانی ہارے الم ءَ ایر بکنیت۔ چیا کہ سلمہ ءِ ادیرہ ءِ سرا شمئے ایر کتگیں پلانی مثال مہلہیں سباہ ءِ رتکگیں نمب ءِ ترمپانی پیما بیت کہ گلاب ءِ ساہکندنیں و نیم مردگیں پلانی سرا بیچنت و آہاں آپدار بکننت۔ چیر اندریں کہت۔ منی دوست و ہمساہگاں، شما وتی ورنائی ءِ روچاں پہ وشدلی گیر کاریت و ورنائی ءِ گوزگ ءِ سرا دل پہ درد ئے، بلے منی واستا ورنائی و جوانی ءِ روچانی یات چو ہما بندی ءِ پیما انت کہ آئی ءِ مارشت ءَ بید چہ بندی جاہ ءِ سیم و سانکلاں کہ دگہ ہچ نیست۔ شما وتی کسانی و ورنائی ءِ نیام ءِ دور ءَ یک یاتگاریں دورے گوشت کہ اے دور ءَ شما چہ ہر وڑیں حد و بند و چک و تاناں آزات بوتگ ات، بلے من اے دور ءَ چیر اندریں کہت ءِ دور گوشاں۔ کہ ہمے کہت منی دل ءِ زمین ءِ سرا چو توم ءِ پیما رتکگ انت و روچ پہ روچ ردان و مزن بوان بوت انت۔ آ دور ءَ منی دل ءَ چہ دنیا ءِ زانت و سسا ءَ بہرمند بوگ ءِ واستا ہچ راہ و درے نہ دیت۔ تاں مہر ءَ ظاہری کت و دل ءِ دروازگ ءَ را پچ کت و آئی ءِ کر و کچانی تہا رژنی تالان کت۔ مہر ءَ منارا زبان دات و ارسانی ٹیکی بکشات۔ شمارا ہما باگ، مچکدگ، مجلس جاہ و راہ و دگانی کش و کر الما یات بنت کہ اودا شما دل وشی کتگ و شمئے دل سپائیں الوتانی توار ہمودا شنگ بوتگ انت۔ منا ہم گوریچانی لبنان ءِ ہما ہند و جاہ جوانی ءَ یات انت۔ اود ءِ ڈن و میدانانی مزن پہناتی و زیبناکی و اود ءِ برز و آسمان گندیں کوہانی ڈولداری و مزن بالادی منی مارشت ءَ تنی وہدی است و موجود انت کہ اودا منی کسانی ءِ وہد گوستگ۔ ہر وہد ءَ کہ من وتی گوشاں چہ شہر ءِ کوکار و آشوباں آجو کناں تہ منی گوشانی تہا شیپ و کورانی ژم ژم و درچکانی شک شک ءِ توار کپنت۔ ہمے وشیں جلوہ و ندارگانی واستا منی دل انچو زروک انت، چو کہ یک ننکے پہ وتی مات ءِ شیر ءَ لوٹوک انت۔ ہمیشاں منی ارواہ ٹپی کت و ایشی ءَ را ورنائی ءِ تہاروکیانی تہا قید کت۔ منی مثال چو ہما شاہین ءِ پیما بوت کہ آ وت ڈب ءِ تہا بند ات و وہدے آئی ءَ ایدگہ مرگانی رم ءَ آسمان ءِ دیما بال کنگ ءَ دیست انت، تہ دل ئے ایر برت۔ کوہ و ڈنانی یاتاں منی مارشتانی چول چست کت انت۔ بلے کہت و زبہری ءِ یاتاں منی دل ءِ چپ و چاگرد ءَ ناامیتی ءِ پل و ڈکے بست۔ ہر وہد ءَ کہ من ڈگارانی سرا پہ دلوشی ءِ ہاترا شتاں، تہ من گوں گم و اندوہ ءِ مارشتاں واتر بوتاں۔ بلے من اے گم ءِ سوب و علت نہ زانتاں۔ ہر وہد ءَ کہ من نیلگیں آزمان ءِ نیمگ ءَ چارت، منی دل گوشے جہل کپت۔ ہر وہد ءَ کہ مرگانی سوت و نازینک و جوانی تچوکیں آپ ءِ توار منی گوشاں کپت انت ءُ منی دل تنگ بوت، بلے من وتی دلتنگی ءِ سوب نہ زانت۔ انچو گوشنت کہ بے سمائی مردم ءِ دل ءَ سبک کنت ءُ ہمے سبکی آئی ءَ را چار پیمیں گم ءُ اندوہاں آزات کنت۔ اے گپ بلکیں پہ ہما مردمانی واستا راست بہ بیت کہ آ چہ پیدائش ءَ مردگ انت ءُ چو ہشکیچیں جون ءِ پیما زندمان گوازین انت۔ بلے ہما سسا داروکیں ورنا کہ آئی ءِ پکر ءُ مارشت باز انت ءُ زانت ءُ سسا کم انت، آ دنیا ءِ بدنصیب تریں مہلوک انت، چیا کہ آ دو زورمندیں قوتانی نیام ءَ درنگ انت۔ یکے آئی ءَ را برزا چست کنت ءُ وابانی جمبر ءِ تہا ہست ءُ وجود ءِ لکاہ ءَ پیش داریت ءُ دومی آئی ءَ را گوں زمین ءَ ٹٹائیت، آئی ءِ چمانی دیما دنز کاریت ءُ آئی ءِ دل ءِ تہا ترس ءُ تہاروکی ءِ مارشتاں ودی کنت۔ تہنائی ءِ دست چو پکی ءَ نرم ءُ نازرک انت، بلے وہدے آ گوں وتی زبریں لنککاں دل ءَ پرنچیت، تہ آ چہ درد ءُ کولنج ءَ پریات کنت۔ تہنائی غم ءِ ہمراہ ءُ ہمکار انت، بلے روحانی سربلندی ءِ ہم دوست ءُ سنگت انت۔ کسان سالیں ورنائی ءِ ارواہ ءِ سرا گم ءُ رنج ءِ آگ ءِ مثال چو ہما نازرکیں پلاں انت کہ نوکی پچ بوان انت۔ وہدے مہلئیں سھب ءِ ترند کشیں گواتی لگیت تہ لرزگ ءَ لگیت۔ وہدے روچ چست بیت تہ وتی تاکاں پچ شانیت ءُ وہدے شپ کئیت تہ وتی تاکاں پدا نز پرنچیت۔ اگاں ہمے بچک ءَ وتی زندمان ءِ تہا دزگٹی ءُ کار ءُ کرد مہ بیت یا دوست ءُ سنگت مہ بیت، گڑا آئی ءِ زندمان چو بندی جاہ ءِ یک تنک ءُ تہاریں کوٹی ءِ پیما بیت کہ ایشی ءِ تہا بید چہ موکوانی تنداں دگہ ہچ نہ گندیت ءُ بید چہ کرم ءُ کڑکانی شتور گرگ ءِ توار ءَ دگہ ہچ نشکنت۔ ہما گم ءُ رنج کہ ورنائی ءِ دورا منی ڈیلا گوں پر لچتگ ات، آئی ءِ سوب وشی ءُ شاتکامیانی نہ رسگ نہ ات، چیا کہ اگاں من بلوٹتیں تہ پہ وت بازیں سنگت ءُ ہمراہ درگیت کتگ ات۔ اے گم ءُ رنج ءِ سوب ہما اندری نادراہی ءُ ناجوڑی ات کہ چریشی ءَ منا گوں ایوکی ءُ تہنائی ءَ حب ءُ دوستی بوت۔ اے تہنائی ءَ منی اندر ءِ شوق ءُ دلوشی ءِ حب ءُ واہگ گٹ گیر کت انت۔ ایشی ءَ چہ منی باسکاں ورنائی ءِ بانزل سرگڈ کت انت ءُ منارا کوہانی نیاما اوشتاتگیں ہما گہتگیں آپ ءِ گورم ءِ پیما کت کہ آئی ءِ تہا جن ءُ جاتوگانی ساہگ ءُ جمبر ءُ درچکانی عکس ظاہر بوت انت۔ بلے آئی ءَ چشیں راہ ءُ راہبندے نہ دیت کہ سوت ءُ نازینکاں جنان ءَ روان بوتیں ءُ مزنیں دریا ءِ تہا ایر پرتکیں۔ ہمیش اتنت ہما جاور کہ 18 سال ءِ سند ءَ ساری منی زندمان ءِ دیما بوتگ انت۔ 18می سال منی زندمان ءِ تہا چو کوہ ءِ ٹل ءِ پیما ات، چیا کہ ہمے سال ءَ منی اندر ءَ زانت ءُ سسا ءِ در پچ بوت ءُ منا انسانیت ءِ برز ءُ جہلانی زانت ءُ ادراک بوت۔ ہمے سال ءَ تو بگوش من دوبر ودی بوتاں ءُ تاں وہدے انسان دومی رندا ودی مہ بیت، تہ آئی ءِ زندمان ہستی ءِ کتاب ءِ تہا اسپیتیں کاگد ءِ ڈولا بیت کہ آئی ءِ سرا ہچ نبشتہ نہ انت۔ ہمے سال ءَ منا سما بوت کہ آزمانی نیک بزاں پرشتہ چہ یک زیبائیں جنینے ءِ چمانی وسیلہ ءَ منا چارگا اتنت۔ من اے ہم دیت کہ یک بد ءُ رزیلیں مردمے ءِ دل ءِ تہا دوزہ ءِ شیطانی آس شہمگ دیگا انت۔ آ مردم کہ اے ہبرا مزانت کہ نیک بزاں پرشتہ انسانی زندمان ءِ تہا چونیں وش رنگی کاریت ءُ بد یا شیطان آئی ءَ را چون برباد کنت، گڑا تو بزان کہ آ چہ علم ءُ زانت ءَ سک دور انت ءُ آئی ءِ ارواہ ءَ مہر ءُ دوستی ءِ تام ہم نہ چشتگ۔ History maker Balochi.